дуруд мегӯем ба шумо бинандаҳои азизи шабакаи Сафина. Расо баъд аз 2 ҳафта расидем ба дидори ҳамдигар ва ин бозии навбатии лотареяи тиражии фаврӣ аст аз шабакаи Сафина. Ман боварӣ комил дорам дӯстони азиз ки ҳар яки шумо акнун интизоред ки кай бозӣ оғоз мегардад ва хуб иқболи кадоме аз шумо баландӣ мекунад ҳатман вақт нишон медиҳад. Ва мегузарем ба муаррифи меҳмонон. меҳмони имрӯзаи мо, аниқтараш меҳмонони имрӯзаи мо ҳастанд. хуб Матлуба Каримова, варзишгари муваффақ, ҳар яки шумо медонед, мешиносед ва борҳо парчами тоҷикистонро дар мусобиқаҳои байналмилалӣ баланд бардоштааст. ва ҳамчунин Дилшоди Файзулло, сарояндаи ҷавону умедбахш, ҳар дуи шуморо хушомадед мегӯем ба студияи марказии телевизиони Сафина. Дар оғоз зудакак чӣ гуфтанӣ доред? Марҳамат Матлуба. Ташаккури зиёд. Ман имрӯз бурборӣ мехоҳам ва ин бозӣ ба варзиш бисёр ҳамонанд аст ва бигзор ғолиб бурад. خیلی خوب دوستان عزیز، با احساسات داده می شود. مطلوبه هر گاهی که سوی انمون پول نگاه میکند کمک خودش رو گم میکند. به هر حال خیلی خوب است دوستان عزیز، با پول نزدیک است و چی گفتنی داره؟ دلشاد در فکر فرو رفته است. مرحمت، فکر دلشاد رو میفرمایید. سلامت باشین دوست عزیز. اول سلام خود رو به مخلصان عزیزم میرسونم و کلی هموطنان عزیزم میرسونم، از جمله بر بازیگران لاتاری فوری. بله خیلی خوب، میخوام که موفق باشن. خیلی خوب دوستان عزیز، تمانید خیلی خوب از جانب مطلوبه، از جانب دلشاد. و در آغاز چون همیشگی من گفتم زودکک معلومات میدیم از قاعده خوب انمین بازی، بعداً شروع میکنیم. وقتی شما رو نمیگیریم با دقت باشید دوستان عزیز، چون همیشگی گفتم که خوب کامبیناسیای بازی از 6 رقمی از 0 تا 9 عبارت میباشد. چیپتا در حالت بردناک به حساب میرود که کامبیناسیای برد پرره با کامبیناسیای بازی در چیپتا از رقم آخرون تا رقم اولی چیپتا موافق آید. اگر در وقت بازی تیراژی معین گردد که شماره توپچه‌های از لاتاترون بیرون آمده با کامبیناسیای بازی چیپتا در 6 رقم موافق میآیند، غالب چیپتای به حساب میرود که رقم‌هایش به طور ماکسیمالی موافق آیند. و اکنون دوستان لحظه اون رسیده است که توپچه ها یا خود رقم ها رو وارد لاتاترون سازیم. برای این کمک میرسانند به واسطه نماینده خود شما است بیننده عزیز، اشتراکچیان محترم دلشاد فیضلو و مطلوبه کریمова. من خواهش میکنم از مطلوبه مرحمت اویستکک یک تا من به شما کمک میکنم. خب توپچه ها رو وارد لاتاترون میسازیم دوستان. لحظه های حساس من به واسطه فکر میکنم، احساس میکنم، میفهمم که شما چگونه خب با احساسات داده شده اید و نزد خب اکران های تلویزیونی خودتون از شبکه سفینه تماشا دارید که کی آغاز میگردد و زودتر بازی آغاز شود. مرحمت دلشاد، خواهش میکنم شما نیز خب وارد سازید و خوشتوله کی است حتما که معین میگردد امروز. و یک چیز دیگر رو من فراموش کردم و در اینجا به واسطه میگویم که شاه جایزه یا خود جایزه امروزه مبلغ خب پولی نفری که غالب میآید 70,000 سومانی رو تشکیل میدهد دوستان عزیز. 70,000 سومانی رو تشکیل میدهد و بار دیگر میگویم که اون نفرانی که نوکک به شبکه سفینه پیوستند، شما بازی نوبتی لاتاری فوری رو تماشا دارید و امروز مهمان ما هستند دلشاد فیضلو، مطلوبه کریمова و کمک میکنند برای شما. دوستان عزیز، ثانیه های به شمار مونده است. گفتم اکنون چی گفتنی هستید برای اشتراک داران؟ برای کار میخوام. مرحمت، موفقیت. خیلی خوب، سخنان خیلی عالی. من به صبرانه انتظارم و شروع میکنیم. باز یک چیز دیگر رو میگویم، نزدیکتر شوید و توندمی که من لاتاترون رو توپ میدیم، توندمی که شما کفایه میگوید، بعدا من میایستم، بعدا شما یک انتخاب میکنید رقم رو. میشود؟ آماده هستید؟ همه آماده است. نواربرداران، کارگردان، اشتراکچیان محترم، میرویم دوستان عزیز. موفقیت به همه شما. و اکنون میبینیم که امروز بخت برای کی میخندد 70,000 سومانی. دوستان عزیز 70,000 سومانی. توپ میدیم و گفتیم که بس یا خود کفایه. مرحمت، نگاه نمیکنیم. مطلوبه خواهش میکنم نگاه نمیکنیم. خب شفافیت باید رعایت کرده شود دوستان عزیز. لحظه‌های حساس با احساسات داده میشود، ابرازی بدیهی میدهد. مطلوبه گویا که خب ندیده سوراخی رو. و با دقت دوستان عزیز، رقمی 5 و موافقت کرده است 1151 اگر خطا نکنم. همین طور است دوستان عزیز، موافقت کرده است 1151 چیپتا رقمی 5 است. رقمی 5 و من فکر میکنم که بعضی از اشتراکداران خرسندی میکنند. من باوری کامل دارم برای این و چون قاعده گفتیم دوستان عزیز، خب واردی لاتاترون میسازیم. چی رو؟ توپچه رو دوستان، توپچه رو و
کمک من از شما سوال میکنم، چون شما اولین شده رقم رو برآوردید، رقم 5 دوستان عزیز. خب چگونه است مثلا یگون همون وقتی که تو به دور نهایی مسابقه بین المللی برآمده و احساس چگونه است؟ گرچه که مثلا رقیبت رو تو میدونی که مغلوب میکنی، در حسی داده میشوی، فکر کردم در مسابقه هم همه قدر غم نخورده بودم. خیلی خوب. در حسی داده شدم و برآوردم رقم 5. خیلی خوب. خیلی خوب دوستان عزیز، این احساس رو بارها خوب تجربه کرده است. مطلوب است همین لحاظ نوبت خوب دلشاد می شود. با دقت باشید، من تاب میدیم تا اون که دلشاد میگوید کفایه و بعدا می ایستیم دوستان عزیز. لحظه‌های حساس بس است و نگاه نمیکنیم دلشاد. نظارت کنید مطلوبات تو نگاه نکند که کدام طرف نگاه میکند دلشاد. خواهش میکنم با دقت باشید. اشتراکچیان محترم با دقت باشید. رقم 5 است، گفتیم 1151 چیپته است و رقم 1 موافقت کرده است 117 چیپته. گفتیم که رقم 5 بود، بعدا رقم 1 موافقت کرده است 117 چیپته. اکنون شما فهمیدید که خب سخن درباره چی رفت با وقتی که من قاعده رو گفتم. یعنی تو چندی که مثلا رقم ها معین شدن گرفتند، امکانیت برد یعنی شمارهشون چی می شود؟ محدودتر می شود. آیسته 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 یک نفر صاحب چند هزار سومونی؟ 70,000 سومونی. بله من گفتم که با احساسات داده شده است مطلوبه 70,000 سومونی. 70,000 دا ما خوشیم اخی. من نمیدونم اکنون غالب رو شما حتما که صحبت میکنید و چگونه دل اون کس رو میوبید. کدام که همه 70,000 را برید ما را فراموش نکنید. خیلی خوب. و در حالی که اگر این سخن رو گفت دلشاد، اگر رفت و خواهش کند که دلشاد مرحمت یک چند مصرع زمزمه کن برای من با انمون صدای بسیار مرغوله‌دار خودت. دوستان عزیز، برای اون نفری که بعد از چند لحظه غالب میآید سرود یا خود چند مصرع خیلی خوب شیره‌دار در اجرای دلشاد فیض‌الله. مرحمت. هی باز آمدان میجگان سیاه، عزیزم جا جا نزدید خواب میبرد. از دید خواب اسینه توب، عزیزم وای از شیر آب میبرد. از دید خواب اسینه توب، عزیزم وای از شیر آب میبرد. از دید خواب میبرد، از شیر آب میبرد. خیلی عالی دوستان عزیز، خیلی عالی. و من باوری کامل دارم که خوب شما رو خوب نبرده ایستاده است، زیرا اکنون چیپته ها در نزدتون. گفتیم که یک چیپته ارزش دارد 10 سومونی و شما میتوانید که صاحب 70 80 90 100 تا زیاده از 100,000 سومونی گردید. گفتیم که 5 و 1 اکنون در رقم دوم در رقم 1 موافقت کرده است 117 چیپته. با دقت باشید. من زودک برای شما معلومات میدم دوستان عزیز. رفت و اگر شما با سبب‌های گوناگون برنامه رو پرره از شبکه سفینه دیدن نتوانستید، شما میتوانید آزادانه از صفحه رسمی خب لاتاری فوری در فیسبوک و همچنین در اینستاگرام فوری کول شما بینید که چگونه است، کدام چیپته برد کرده است و خب مبلغ چند هزار سومونی رو تشکیل میدهد و خلاصی گپ که پوره درباره همین لاتاری فوری معلومات داده می شود از صفحه رسمی فیسبوک، از اینستاگرام. میروید دوستان عزیز، با دقت باشید. من توپ میدیم و نوبتی کی است؟ مطلوبه. نوبتی مطلوبه است کفایه و نگاه نمیکنیم با چهره کشاد از تحت دل صدقاً خب موفقیت مرحمت موفقیت خب خواهان هستیم برای شما اشتراکچیان محترم. هر یکی شما خب میتوانید و امکان دارید که غالب آیید. با دقت باشید. رقم 3 موافقت کرده است چند چیپته با من کمک رسانید؟ 11 چیپته. گفتم کوم الکی نزدیک می شود، غالب نزدیک می شود. موافقت کرده است 11 چیپته. اکنون بینید دلشاد و مطلوبه در اینجا روی خط رقم های ضروری است. در روی خط رقم های ضروری هست مثلا 0 2 5 7 و 8. این معنای آن را دارد که رقم 3 دیگر بازی نمی کند، یعنی که در روی خط رقم های ضروری نیست. بار دیگر میگم دوستان عزیز که
خب 0 2 5 7 8 این رقم های ضروری است. یعنی چی معنی دارد؟ اگر رفت شما از داخل لاتاترون این رقم ها رو یکی از این رقم ها رو گفتیم 0 2 5 7 8 رو برارید، معنی اون رو دارد که چی است؟ باز ادامه مییابد. یعنی چی است؟ انتخاب میکنیم. اگر رفت و دیگر رقم 9 اگر باشد الکی نمیشد، باز بازی رو ادامه خواهیم داد. آماده هستید؟ بله. خب الکی دلشاد، من فکر میکنم که دلشاد شما هر یکی شما میدونید بیننده عزیز که خب یک نو است در خب میدان استرادای توجیک، سراینده جوان، سراینده امیدبخش و یک شعار دارد که همه وقت کوشش میکند که تا قدر امکان مثلا زنده سرایی کند، زنده سرایت. برای چی؟ برای اون که هست بر بعضی جایها باید که فونوگرام باشد، مثلا در بعضی کنسرت ها این ناگزیر است، ولی به هر حال دوستان عزیز شما از صدای این نفر واقف هستید. من در اولین مراتب تو رو در یکی از خب صفحه های اینترنتی، صفحه های اجتماعی دیدم تحت نوعی خب گیتار همین صورت که زمزمه کردی، بله بسیار جالب، بسیار خوب عالی سراییده بود و تماشابین زیاد نیز گرفته بود. از همین لحاظ من باوری کامل دارم که اون نفری که غالب امروز میآید تا آخر عمرش از خاطر نمیبراید دلشاد و مطلوبه رو. برای چی؟ برای اون که برای صاحب شدن برای 70,000 سومانی کمک میکنند. دوستان میرویم، با دقت باشید، با دقت باشید. 5 1 3 و لحظه های حساس. موفقیت به همه شما. بس هست. کفایه نگاه نمیکنیم. مطلوبه شما نظارت میکنید. مطلوبه بلیت سوختگی دیگه بله. چیپتاش الکی برباد رفته است. مطلوبه رو از همین لحاظ فکر کرده ایستاده است که نه هفته دیگر باید 15 تا نه 20 بلیت خرم، 20 چیپتا خرم. دوستان عزیز مرحمت. رقمی 4 رقمی 4 گفتیم. اکنون چون که من در بالا ذکر کردم در روی خط رقم های ضروری نیست. این چی معنی دارد مطلوبه؟ یک طرف میگذاریم بیننده عزیز. یعنی خب چون که رقمی 4 در نوبت پیشتر گرفته بودیم در روی خط رقم های ضروری نبود، از همین لحاظ رقمی 4 و رقمی 3 بیرون از بازی است. رقمی 4 و رقمی 3 بیرون از بازی است و خب من باوری کامل دارم که هر یک شما انتظارید انمون 11 نفر یا خود من نمیدونم بعضی از آنها شاید 2 یا 3 چیپتاش در دست یک نفر باشد، 2-3 چیپتا خریداری کرده باشد یک نفر، یا خود انمون 11 نفر یک چیپتایی داشته باشند. خلاص گپ این مهم نیست. مهم اون است که بعد از چند لحظه یکی از شما دوستان عزیز اشتراکچیان محترم صاحب 70,000 سومانی میگردید و برای این برای شما کمک میکنند دلشادی فیض‌الله، مطلوبه کریمی و سراینده خوش‌آواز و ورزشگری موفق. آماده هستید شما؟ نوبت کی بود؟ نوبت شما. مرحمت. نزدیک میشوید. نزدیک میشوید و کفایه نگاه نمیکنیم. خب مرحمت. با دقت باشید دوستان. با دقت باشید و اوه بینید چگونه خب شفاف است در اینجا که دلشاد میگوید که این طرف نگاه کن و نگاه نکن به لاتاترون. رقمی 2 رقمی 2 دوستان عزیز موافقت کرده است 2 چیپتا موافقت کرده است 2 چیپتا و این معنای اون را دارد که باز ادامه مییابد بازی ما. موافقت کرده است 2 چیپتا. رقم های ضروری هستند 7 و 8 7 و 8 و رقمی 2 که دیگر بازی نمیکند یک طرف میگذاریم. بینید که 2 3 4 از آخرون 4 از بازی برآمد، 3 از بازی برآمد و 2 از بازی برآمد. لحظه حساس میرسیم به نقطه خب کلیمیناسیونی برنامه. اون نفرانی که نوکک به شبکه سفینه پیوستند دوستان عزیز باریدگر میگویم که شما بازی نوبتی لاتاریای بردناک فوری رو تماشا دارید و گفتیم که در 2 هفته یک مرتبه پیشکش شما میگردد بازی و نفرانی غالب اون نفرانی که چیپتا خریداری میکنند چیپتای فوری صاحب 70 80 90 100 و زیاده از 100,000 سومانی میگردند. به طرف نباشید، خریداری کنید چیپتای فوری رو و حتما که برد میکنید. همین طور است. من درست گفتم؟ بله. خیلی خوب. خب وقت رو زیاد نمیگیریم. من خواهش میکنم از دلشاد آماده باش و تو میدیم لاتاترون رو. بس کفایه است. نگاه نمیکنیم. خواهش میکنم نگاه نمیکنیم. بیننده عزیز با دقت باشید. خب اما پول رو نگاه میکند. بازی در هفته 8 یوزی ها؟ بله 7 و 8 در روی خط خب
рақамҳои зарури аст ва рақами 6 рақами 6 ва лаҳзаҳо ҳассостар мешаванд зеро тӯбча хуб камтар мемонад рақамҳо дар дохили лататрон. ман аз шумо суол карданем саволи ман барои ҳардуи шумо ба ҳардуи шумо тааллуқ дорад, ҳам Матлуба ҳам Дилшод. гуфтем ки 5 1 3 2 баромадааст, наздик аст, фақат чиптаҳо 2 чипта мувофиқат кардааст. боре ҳам харидорӣ кардаед аз ҳамин умуман лотареяи бурднок? бале, харидорӣ кардем. яъне харидорӣ кардаед? Бале. ғолиб омадаед ё на? Не. ҳатман ки баъд аз ин бозӣ ман боварии комил дорам ки Дилшод рафта харидорӣ мекунад ва ҳатман бурд хоҳад кард. Матлуба, шумо чӣ? харидорӣ накардаед ва акнун баъд аз ин бозӣ чӣ фикр доред? рафта ҳатман мехарам. дӯстони азиз, вақтро зиёд намегирем ва меравем. бодиқат бошед. Дилшод, Матлуба омода бошед. навбати Матлуба аст. ман лататронро тоб медиҳам. кифоя нигоҳ намекунем, хоҳиш мекунам нигоҳ намекунем, зеро дар ин ҷо гуфтем ки шаффоф аст, бе ягон суханҳои зиёдатӣ ҳатман ки хоҳад баромад. дӯстон, рақами 7 ва билохира бинед ки муайян гардид, анакнун муайян гардид ғолиб. гуфтем ки комбинатсияи анамин чиптаи бурднок рақамаш 002 009 1709 аст. 5 1 3 2 7 ғолиб омад, муборак бошад. табрик мекунем шуморо. акнун қарсак мезананд Дилшод ва Матлуба ва ман боварӣ комил дорам дӯстони азиз ки 70 000 сомониро ҳатман омада хуб аз анамун идораи дахлдор мегиред ва барои шумо чӣ лозим аст? фақат шиноснома ва анамун чиптае ки бурд кардааст. ман фикр мекунам ки ғолиб муайян ҳаст ва аз ноҳияи тобеи марказ аст ба фикрам. бале, ва омада гиред пулатонро. ин пули шумо аст. муборак бошад. бори дигар табрик. ва чӣ гуфтанӣ ҳасти Матлуба барои ғолиб? барои ғолиб гуфтанӣ ҳастам ки муборак бошад ин ғолибият ва пулро гирифт, моро фаромӯш накунад. бале, суханҳои хеле олӣ ва мантиқӣ. хуб, Дилшод, чӣ гуфтанӣ ҳастӣ? мо дар аввал гуфта будем ки касоне ки ҳами ғолиб мебарояд моро фаромӯш накунанд, не ки пеш аз омадан ҳатман ба мо тамос бигиранд ки мо ба сари ҳамин пул омадем, бо як суруди дигар қайд табрик кунем. бениҳоят хуб. як суруди ҷадиди дигар хуб тақдим мегардад барои шумо ва ҳатман барои шумо ғолиби муҳтарам тақдим мегардад. ва дӯстони азиз, хуб гуфтем ки бози шаффоф аст. харидорӣ кунед чиптаи бурдноки фавриро. ҳатман ки ғолиб меояд, чуноне ки имрӯз соҳиби 70 000 сомонӣ гардид яке аз иштирокчиёни хуб бозии мо. дар ҳамин ҷо дӯстон, бози навбати мо ба охир мерасад. дар охир як суруди хеле хуб ва ҷаззоби Дилшод барои шумо, Дилшоди Файзулло, ва боз баъд аз расо 2 ҳафта хоҳем дид аз шабакаи Сафина. моро ҳамроҳ бошед то дидори дигар. хайр дӯстон. وفایی کردی توکل به خدا بیشکستی تو عهدی خطایی کردی توکل به خدا من ماندم و غمهای دلی ناشادم توکل به خدا بگذشتی زی من کی را وفایی کردی توکل به خدا برای عشق تو دلبری من جان می سپارم
ابرویت توکل به خدا گیرن همه روزه و من گیسویت توکل به خدا از جمله این 12 ماهی تمام توکل به خدا یک ماه مبارک است وان هم رویت توکل به خدا برای عشق تو دلبری من جان می سپارم بیدان بیدان که نمی ترسم برای عشق تو دلبری من جان می سپارم بیدان بیدان که نمی ترسم بیدان بیدان که نمی ترسم بیدان بیدان که نمی ترسم بیدان بیدان که نمی ترسم